ذکر میدا ذکر
بقيتهم فين؟ قدامي ليه؟ بعد شهر بطني دام بتاعي قوتي أبني كل صلاة بيان فرماو ولا منبر تلاقي يقول أبني شان أو فضائل بيان شروع كيتني سارت شاید میں نہ پڑھ سکاں انہوں نے بھی چوہت امام نے اپنی جڑی فضیلت جملہ فرمایا امام فرما رہے ہیں نحنو زین الجنان اے لوگو اصلا جنتی لوگاں دی زینت ہیں اور امام حسن محتوا دے نانے نے بھی یوں فرمایا گویا کہ امام حسن محتوا اسے کارن ثابت کر رہے ہیں گیڑا بندہ زینت دیسی میں باب علی دے ذکر دے نال میں حسن وعدا پیا کرے نا اس دی جنت نو میں حسن اپنے وجود دے نال زینت دیسا اللہ دی ذات نے کرم فرمایا سب تو بڑی نعمت دتی اس اور اے تینوں مینوں تقوینن اے ملیے سن پاس نہیں کرنا پیا محبت اہل بیت نو بلکہ تین دے میں آکھی اس گود اچ کھولیے جیڑی ماں اپنا نام بعد اچ دسیندی ہے پہلے علی علی کرنا سکھائی دی واقعی اور سید الرسول دی 63 سالہ یا 60 سالہ زندگی دا نچوڑ دا مطالعہ دی روش وتیرا وظیفہ اچھے الہی قانون پہنچائے نے دین نہیں تبلیغ و تربیت کیتی نے اچھے اچھے اپنی اہل بیت دی شان دسائی نے اہمیت دسائی نے اپنے اہل بیت دی فرمایا نے لوگو اللہ دی ذات اگر کسی بندے نو نوح نبی جتنی زندگی چلے وے اور ساری زندگی اللہ دی عبادت کرے دا رہے اوہ دے پہاڑ جتنا سونے دا مالک بنا چھوڑے اللہ دی ذات اس نو اور اللہ دی راہ وچ خرچ کر چھوڑے پھر اللہ دی ذات اچھے نبی نے سلطان کیونکہ جڑا معصوم نے سامنے کام کیتا بنے اگر وہ غلط ہوئے تو اس نو معصوم نے واجب ہوتا ہے وہ دی اصلاح کرنا وہ نبی ہیں یہ ہر میرے سے ہے جو تائی چھائی وہ نبی ہیں وہ دل اندر آپ جاننے ہیں بھی وہ بندہ میں بھی تعریف کر کے میں دا احساس کر کے ایک اہل بیت دی میرے حسن اور حسین دی فضیلت دے پردہ پہ پہلا ہے نبی نے سلطان نے رو گیا ہوں میں دا پیارا صحابی این کیوں نے آتا جو سوار کی تنے خوب سوڑا تھا نبی جاننے آنا دیا جا واقع فان جو کیا نے میں این کرتے آپ تو سان انہاں دی فضیلت اقرار کرے سو تا دامن تے پڑا ایمان
صدام نماز پڑھتے ہیں نماز یومیہ پانچ دفعہ اللہ تعالیٰ توفیق دیتا ہے اپنی ملاقات دی اور یہ اپنے رب دے نال ملاقات کا ذریعہ ہے نماز اور پانچ دفعہ ساں سورہ فاتحہ دے وچ دعا منگدے ہیں اہدنا الصراط المستقیم میرا اللہ تو سانو راہ مستقیم دی ہدایت فرما کیوں اس واسطے جو انسان دی فطرت وچ کامیابی ہے یہ انسان فطرت کمال جو ہے ترقی والے پاسے بدلنا چاہتا ہے اور دعا منگدا ہے میرا اللہ مینو راہ مستقیم دی ہدایت فرما کامیاب ہونا چاہتا ہے انسان اس واسطے نبی نے سلطان نے تعارف کرا چھوڑا ہے کہ یہ اس معاشرے دی عزت چاہیے جڑا بندہ دنیا وچ کامیاب ہونا چاہتا ہے جڑا بندہ آخرت دی نجات چاہتا ہے اور کسے دروازے تے نہ جاؤ میں نبی دا سلطان ہو کے فرما رہا ہوں آ جاؤ میرے حسین دے دروازے تے تانوں دنیا دی کامیابی بھی مل جائے گی آخرت دی نجات بھی مل جائے گی اور محبت اہل بیت واقعی ایک انمول تحفہ ہے کائنات سب کو عظیم نعمت ہے اس کا سب شکریہ ادا کرنا چاہیے اور کبھی بھی عمل کا دامن نہیں چھوڑنا چاہیے عملی میدان آنا چاہیے اور عمل کر کے بھی کھانا چاہیے سارے خود راہبر امام معصوم فرماتے ہیں جو سارا شیعہ وہ ہے جو اگر ہزاروں کی آبادی جانتا ہوئے تو وہ ہوئے کلا سادہ شیعہ وہ ہے جو باقی اس تیرا انگل کھڑی کر کے آگے نہیں جعفر صادق دا منن والا جا رہے ہیں یہ قدر کے دان شامل میدان اس اپنے سیرت پہ عمل کرے سائیں اور واقعی مجلس سنت اللہ کی ذات نے سارے ہدایت کا سبق بنا دیتا ہے اس ممبر کو ممبر حسین کو ایسی بابرکت زندگانی ہے سارے آئمہ دی جو قیامت تک دین کی ترویج دا ذریعہ اور سبب بن گئے دین پیارا ہی بڑا بڑی قربانیاں دیتی ہیں دین سے اور قربانیاں دے کے ثابت کیتا نے بھئی اے دنیا والو تہاڈی نگاہاں دے وچ دنیا دی کئی ہور شاید ممکن زیادی اہمیت دی حامل ہوئے لیکن اساں اہل بیت نزدیک اہمیت دا حامل جڑا ہے وہ اللہ دا دین اور اس دی شریعت ہے جیسے جناب جابر نے پوچھا ہے امام محمد باقر علیہ السلام نے پوچھا ہے چاچا جابر زندگی دے شب و روز کیسے گزر رہے ہیں کیویں گزار رہے ہو اس نے نبی دا بزرگ صحابیہ بڑا خوش بخت صحابی آ نبی کا آدھا سے میں ہوں جو ہوگا اور تک میری اس منزل پہ فیض ہو گیا جو لوگ زندگی مانگ دیں میں موت پہ خوش ہوں لوگ اللہ کو مال مانگ دیں میں فقر پہ خوش ہوں لوگ اللہ کو حج جا کے صحت مانگ دیں میں مرد پہ راضی ہوں اس لیے زہر ائمہ معصومین علیہ السلام دی میں فلن اٹینڈ کرن والا صحابی بزرگ صحابی جنہیں یہ سوال کا جواب دیتا ہے تو خود بس سوال کیتا ہے مولا یہ کہ تساں معصوم دا سوال آئی تو میں غیر معصوم دا جواب آئی ذرا تساں بیان فرماؤ بھائی تواڈے کول اگر پوچھا ونجے بھائی تواڈے شب و روز کیسے گزر رہے ہیں تو تساں اس کا جواب کیا دے سو امام فرمائے نے چاہتے جا کر تے مان کر چھوڑی تے تقسیم کر چھوڑی تے آکھیا میں موت تے خوش ہاں زندگی تے خوش نہ میں مال تے خوش ہاں صحت تے خوش نہ میں مال تے خوش نہیں بلکہ فقر تے خوش ہاں جناب یا کر تے تقسیم کر چھوڑی اگر اساں اہل بیت کو پوچھنا چاہندا ہے تے ساڈا جواب یہ ہے کہ بھائی اساں ہر اس شے تے خوش ہیں جس شے تے ساڈا خدا راضی ہو خوش ہے Allah.
خاطر خوشی ہے سب خاطر تے راضی ہے اہل بیت نو خط تو جڑی زیادتی اہمیت والی ہے او رضا خدا اور انہاں اس دا ثبوت دے کے دکھایا ہے کوئی ایسا فرد نہیں جڑا اے آکھے کہ میں کاملاً اللہ دے دین تے عمل کر چکا اور اللہ دیاں مرضیاں حاصل کر چکا واحد گھرانا ہے اہل بیت جنہاں نے قربانی دے کے اللہ دے دین بچایا ہے سب تو پہلے مظلوم سیرت بی بی نے دیتی نے جناب بندہ سائل آیا معصوم دی خدمت جا کے عرض کرے نہ مولا تھوڑا جا بیان فرماؤ بے بندے دا ایمان کامل کیویں ہوندا ہے امام نے فرمایا اگر ترائے علامت انسان دے وچ پائیاں ہوندی ہیں تو واچ پائیں تے بندہ مومن کامل بندا ہے وقت کی قلت کی وجہ سے